إياس بن معاوية بن قرة المزني رحمة الله عليه تلك مال النو قاضي ناتشو تلك أنتم يبالوا عالم ناتشو لما ماتت أمه بكى إياس بن معاوية المزني رحمة الله عليه الناتاتشو يموتش كان مال النو بكفو يعني بتعام على القصر فقيل له ما يبكيك እንደው እንደዚህ ስታለቅስ አይተና እናውቅም ለምንድነው የምታለቅሰው ብሎ ጠየቁት قال كان لي بابان مفتوحان الى الجنه فاغلق احدهما ወደ ጀነት ልደረስበት እምችል ሁለት ክፍት የሆኑ በሮች ነበሩኝ ዛሬ አንዱ ተዘጋለ እናቱ በመሞቷ ማለት እናትና አባት ወደ ጀነት መዳረሻ ናቸው ላወቀበት ዛሬ ግን ሱብሃንአላህ ብቻ ሁላችንም አላህ የእናትና አባትን ሐቅ አውቀን ከሚጠቀሙበት አላህ ያድርገን እና ዋሊደይ አላህ ማለት ነው የነሱን ሱብሃነሁ ወተዓላ ቦታ በጣም ከፍ አድርጎታል አይደል አቡ ሐኒፋ ረህመቱላሂ ዐለይሂ ደውለ الأموية አልቆ አባሲያዎች خليفانة بوسدوا بالساعات أبو جعفر المنصوري يا عباسي يا خليفة ينبروا أبو حنيفة قاضي انديهون يفلق نبرا قاضي القضاة يا قاضي وش قاضي انديهون يفلق نبر إهيت إياك بزوكي زي تطيقوا على أبو حنيفة نقرقن قاضي النتن مقبل الفلقوا እና አቡ ጃዕፈር المنصوري አቡ ሐኒፋን እስር ቤት አስገቧቸው ካስገቧቸውም በኋላ አቡ ሐኒፋ እስር ቤት ውስጥ አልተተውም በየቀኑ ማለት ነው 10 ጊዜ ይገረፋሉ ለምን ቃዲነትን አልተቀበልክም በማለት ነገር ግን እኔ ያው መፈልገው እዚህ ጋር አይደለም فلما اطلق قال غم كان غم والدتي أشد علي من الضرب يناتي مال النو غم أني اسر بيت هوني الناتي متجنك أو جنكت لني اسر بيت وسطهوني كمقرفو قرف يبرتا نبا يناتي مال النو غم أني اسر بيت هوني الناتي متجنك أو جنكت لني እስር ቤት ውስጥ ሆኜ ከመገረፈው ግርፍ የበረታ ነበር ያሳስበኝ ያስጨንቀኝ ነበር ስለሳቸው መገረፍ ትተው እስር ቤት ሆነው የሚጨነቁት ስለማን ነበር ስለናታቸው አቡ ሐኒፋን እንግዲህ ማወቅ የለም ኢማሙ ሻፊዒ ረህመቱላህ ዐለይሂ አቡ ሐኒፋ ያላቸውን ደረጃ ሲናገሩ ምን አሉ من أراد أن يتبحر في الفقه فهو إيال على أبي حنيفة يعني تلقي هنا يفق مالنا أوكت ينورين بلو يستبسو أبو حنيفة لمتو بمين مزن بسات هلو مزعنالو يعني سفيونا أوكت هلاتشو سوناج سلازي إخواني سلفوش والله لناتنا العبات ميساتو تبوتا تلقنا بل زاري دعاء سنارك من يأكلاتشن دعاء وسط أكلن لنسو دعاء عندما ولكن يتزناقانو نقر لذانو الصحابة يعني قال بعض الصحابة رضي الله عنهم ترك الدعاء للوالدين يضيق العيش على الولد لناتنا لأبا الدعاء على ما أدرك يلجن ما لنهيوة يتبالان رزقاتشن اندي سفا من فلقوانا يهالون دون ما شاء الله بمتنكك مالنو النات አባታችንን ካድማቸው በሞት ተለይተው ወደ አኺራ ሄዱ እንደውን ደግሞ በዱዓ ነርሳቸው ያ ካልሆነ ሰሃቦች እንዳሉት ርዝቅን ያጣብባል ለነሱ ዱዓ ለማድረግ